سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانالي بيتساب كمي تخونو كل سلام اكزابيري مسكن بوغاني سلامية نسخاتكم ون ببزلخم هو سلامكم بزحترف كولالي وبعالتم التسفايا انقعد ما نوشانالي بسلام مزاقم نيرو معنتي فيديونا زخون كعادك عبيتو وي معاري واغا ورقي حزوون بطعم يقنيسو زلو لو معنتي كنت زفلت مالي بناي وش تعد بطعم قنيسي لقريب لكم نيرا لو معنتي عني اوج اتركو حواتي بناي وش عدها كندينيو بعرب هاجرات يخون بأوروبا هاجرات اتهم عند كارات كنكركم اياه بطعم يقنيسو زلو تتقاملو مالتي اسكع فيديو فصامن نختكتاتلو بآخرتي عدم نشان لي حدش تزخنكم سبسكرايب نبرا زخنكم كعا لايك شير بمقبار نختها برتاتعني بتحتنا يلاو سناي صانحيت سناي مكتتال عسي زلفي سيسي يفسحلو الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكرو عسي زلفي سيسي يفسحلو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو دقع بيتوي معري تمليسنا تراخينا نينا لو ما عنتي كم تفتم اتوز نجركم بناي وجه هجرات او دقت كوحواتي او عرب هجر يخون او اوروبا هجرات واقع ورقي عندك كاراتي كنجركم بقولنا تيزلكم عدلنياتاتيهم ناي ورقي مجزع حساب زلكم ورقي مجزع حزقيا ورقي كم لك كم حوالا بتعمو يزك آير مالتيو لو ما عنتي سنة 4 ويكعة جون 11 يزخون زلا علة حمص مالتيو مكنياتهم كان معلتنا ومعلتي بتعمي يزك آير زلنا بلو ما عنت على تجازح حواتي بتعمي عدلنياتاتيهم انجدي بتعمي كأني زني كبرات حواتي نخد شوط إذا حسوكم قد نشتن ترقاقعوا منهم كبر أي كالن بتعمي كأني سوزنيها حزن رياض بني سعود عرب كنجمرينا مالتيو أو سعود عرب 24 كارات ناي بحرين ورق إذ نقرأكم حزي مالت أو سعود خينو ناي سعود ورق قلنا لوجن اتزري ورقي بتعم تفتاو نزلوه بتعم قنج ورق جن ناي بحرينيو أمريكا غيرو أوروبا يتم عدي ناي بحرين زبهالي فلت ورق مالتينا أو سعود عرب 24 كارات ناي بحرين ورقي 409 ريال مالتي زي بزي مسنية بزي دريبة بزي منم نجاري نايتها ورقي واقع بتشعيا مالتيو قتيلا نريو بعل 20 كلتن كارات يكون 20 كلتن كارات أف سعود عرب نحنت جرام ورقي ب456 ريال زي كنت مساسالي منم عينت أكسساري كي حوسا نايتها ورقي واقع بتشا كاو 10 شومنت كارات نهاري 10 شومنت كارات بناي سعود عرب واقع مالتيو نحنت جرام ورقي 376 ريال مالتيو كاو 21 كاراتيو 21 كارات أب سعود عرب نحنت جرام ورقي 435 ريال بتعمي قناش غيرون هو مالتيو كم لومي اي قنسن سلسة تأملي كلكم زفوت دقع بيت وي معري تتأملو أزيلنا نريخ عني أب إمارات ويكعا أب يونايتد عرب أمريت أو دبي تركو أحواتي إيكخون أو دبي نحنت جرام ورقي 24 كارات 487 بايزوي ملسيلا نابناي سعودك نقركومو حزناي سعودي بزي فاتنا فات مالت ناي جبرو مالتيو بزي منم مالت بزي من أكسسوري حزي أو سعودي فات كندي يخفلون تلكمني 15% يم زخفلو اتناي فات ناي جبري زخفلو مالتي بزي ناي فات كتجزء وتخليهم 15% قرناش دما نوعد تخمي خون جندما تورقي كتشوت أين حر لكم تزجزاهم وراءات كن ألايو أي نبع لايو تورق بتشارد نص هنا ليبر تاع 15% سي قرناش نعيت لكم دمو يا مرج أنا يبع لهم مالتيو أو إمارات تركوها عني
ኣብ ኢማራት ናይ ግብሪ ወይ ከዓ ቫት ዝበሃል ካብ 105% ብቻ ተኸፍል እዚ ማለት ብጣዕሚ ቅናሽ እዩ ማለት እዩ እና በዓል 24 ካራት ክንርኢ ከለና ብ487 ናይ ዱባይ ድርሃም ማለት እዩ ካብ 22 ካራት እዩ 22 ካራት ኣብ ዱባይ ናይ 1 ግራም ወርቂ ብ446 ድርሃም 21 ካራት ኣብ ዱባይ ናይ 1 ግራም ወርቂ 428 ድርሃም እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ 18 ካራት ከዓኒ ብ365 ድርሃም ብጣዕሚ ቅናሽ ገይሩ እንሆ እዚ ዝነግረኩም ዘለኹ ብዘይ ምንም ዓይን ማለትም ናይ ቫት ናይ ግብሪ ማለት እዩ ምንም ዓይነት ከይሓወሰ ናይ ታወርቂ ብቻ እያ ግን ኣብ ዱባይ ናይ ቫት ወይ ከዓ ናይ ግብሪ ብጣዕሚ ቅናሽ እዩ ካብ 105% ብቻ እዩ ዘኽፍሉ ማለት እዩ ካብ ቀፂልና ንሪኦ ከዓኒ ኣብ ኩዌት ትርከባ ኣሕዋቲ ኣብ ኩዌት 21 ካራት ብ41 ዲናር ማለት እዩ ኣብ ኩዌት ሕዚ ግብሪ ወይ ከዓኒ ቫት ማለት እዩ يخفل ده تلكمني من معينة أي يخفلون زيرو أيو أنا كويت زلكن ورق مجزاء كيام تلكن مالتيو أو كويت 21 كارات نيحنت جرام ورقي 41 دينار 22 كارات ني كويت أو كويت نيحنت جرام ورقي 38 دينار 21 كارات نيحنت جرام ورقي 35 ናይ ኩዌት ዲናር ማለት እዩ ስለዚ ኣብ ውጭ ትርከቡ ኣሕዋቲ ንዓኻትኩም ዘልየኩም እቲ ቀንዲ ካራት እዩ ካብ እንተኺልኩም ካብ 21 እስካብ 22 ዘሎ 18 ካራት ግን ትሑት እዩ ምክንያቱም ኣብ ደገ ዘለኹም ምግዛእኹም ዘይቀሪ እቲ ልዑል ካራት እዩ ዘልየኩም ማለት እዩና ንዕኡ እየ ድማ ቀንዲ ካራት ሒዘልኩም መፅአኒ ይኹም በር 14 16 18 15 19 ካራት ኣሎ ልክዕ ከም ኢትዮጵያ ማለት እዩ ቀጢልና ንሪኦ ከዓኒ ኣብ ጆርዳን ትርከቡ ኣሕዋተይ ኣብ ጆርዳን ዋጋ ወርቂ ናይ 1 ግራም ወርቂ በዓል 24 ካራት 94 ናይ ጆርዳን ዲናር 22 ካራት 85 ናይ ጆርዳን ዲናር 21 ካራት 81 ናይ ጆርዳን ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ሓቂ ምዝራብ ኣብ ጆርዳን ቫት ይኽፍሉ ድዮም ማለትም ናይ ንመንግስቲ ግብርስ ይኸፍሉ ድዮም ይኸፍሉን ኣይፈለጥን ኩዌትና ዱባይ ሳውዲ ግን ከምተን ዝነገርኩኹም እዮም ሕዚ ኣብ ኢትዮጵያ ቫት 15% እያ ተኸፍል ማለትም ቫት ማለት ናይ ግብሪ ማለት እዩ ሕዚ መንግስቲ ካብ ማንኛውም ግለሰብ ነጋዴ ዝኾነ 15% ይጥቀም ሳውዲ እውን ተመሳሳሊ ዱባይ 5% ብጣዕሚ ቅናሽ እዩ ኩዌት ድማ ነፃ እዩ ምንም ዓይነት ግብሪ የለን ማለት እዩ ኣብ ናይ ወርቂ ካልእ ግን ይፈለጥኩን ቀፂልና ንሪኦ ከዓኒ ደቂ ዓበይቲ ወይ ማዕሪ ኣብ ኣሜሪካ እዩ ክኸውን ኣብ ዓዲ ኣሜሪካ ዘለኹም በዓል 21 ካራት ናይ ባህሬን ወርቂ ብ115 ብጣዕሚ ቅናሽ ገይሩ እንሆ ብ115 ናይ ኣሜሪካ ዶላር ቀፂልና ንሪኦ ከዓኒ ኣብ ካናዳ ትርከቡ ኣብ ሃገረ ካናዳ ማለት እዩ ናይ 1 ግራም ወርቂ ብ161 ናይ ካናዳ ዶላር እዩ ክሸጠ ውዒሉ ዘሎ ኣብ ሃገረ ኣውስትራልያ ትነብሩ ኣሕዋተይ ደሞ 21 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ165 ናይ ኣውስትራልያ ዶላር ሕዚ ናይ ካናዳና ናይ ኣውስትራልያ ዶላር ኣብ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ናይ 10 ቅርሺ ልዩነት ምር ተመሳሳሊ እቲ 120 ገለን እቲ ከዓ 130 ገለን እዩ ዝሽረፍ ብብላክ ማርኬት ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ብጣዕሚ ገሪምኒ ክብራት ኣሕዋተይ ገንዘብ ተዝህልወካ ወርቂ ክትገዝእ ኣብ ዝሕዚ ግዜ ማለት እዩና ወርቂ ብጣዕሚ ቀኒሱ እንሆ ከምቲ ዝፍለጥ ሓዋላ እውን ብዙሕ ኣይኮነን ሕዚ ንእሽቱ ንቀሳቀሰሉ እምበር ብጣዕሚ ቀኒሱ ነይሩ እና ተዘግድሰና ዋጋ ወርቂ እዩ ወርቂ ብሕሳር ገዚእኻ ኣብ ዝኸበረሉ ሰዓት ምሻጥ ማለት እዩ እነ ርጋቢት ወይ ማዕረይ እንታይ ሓሳብ ርእቶ እኒሄኩም ንስኻትኩም ከ ገዚእኹም ዶ ብቕናሽ ክንደይ ገዚእኹም ኣብ ኮሜንት ፃሓፉለይ እስካብ ቪድዮ ፍፃመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ፅባሕ ድማ ናይ መን ዓድታት እዩ ቀኒሱ ውዒሉ ወይስ ክውስኽ ይኸውን ዝብል ደሞ ሓቢርና ንሪኦ ንኸውን ገንዘብ ዝቐደመ ግዜኻ መጥቃሚ እዩ ገዚእኻ ምንሳሕ ዝመስልዎ ነገር የለን እና ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ክብራት ኣሕዋተይ ሰሰናዩ ባይ ባይ عسي زلفي سيسية يفسحالو الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكلو عسي زلفي سيسية يفسحالو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط
تخجل وحلف كرلو